بندہ زخمی ہوئی گیا جی۔ دانداں نی ہٹ ہوئی تے نال ہی داند اپر چڑھی گئے۔ اے ہے ہے، اگے پانی ہے، گئے پانی ہے، گئے جی پانی ہے۔ سارا ڈھلی گئے پانی والی سائیڈ۔ بسم اللہ الرحمن الرحیم جی، میں تساں نا میزبان رضوان مانی بٹ، تساں تکنے پئے تساں اپنا یوٹیوب چینل ڈڈیال کی آواز۔ ناظرین، نویں ویڈیو نال تساں خدمت وچ حاضر ہاں۔ اج پوٹھا شیر نے مقام پر پھر آئے ہاں۔ اج نکیاں دانداں نی دوڑ ہے اور بڑے زبردست سوار بھی اج آئے اور داند بھی آئے۔ اور الحمدللہ، اے ڈیرہ بٹ برادران تو بھی داند آیا ہوا ہے۔ کجرا چوہدری محمد علی المعروف بگی ذیشان شانی بٹ نا داند اج آئی رہیا میدان وچ۔ سپیشل آئے ہیں اس وجہ نال، گجرے نی وجہ نال۔ اساں نال اپنے دانداں نا شغل بھی تکساں تے نال ولاگ بھی بنائی گئے ساں۔ گراؤنڈ پہنچی آئے ہیں اور اج بھی تکی سکنے تساں چھتری رکھی ہوئی سرے پر۔ خوفناک قسم نی گرمی ہے۔ خیر، تساں واسطے آئے ہیں اساں سپیشلی، اپنے جڑے فالوور ہن ساڑے، جڑے بھین بھرا ہن، دوست احباب ہن، او آخنے کہ ڈیلی ولاگ بنایا کرو، تساں ولاگ چنگے بنانے ہو۔ تے پہنچی آئے ہاں گراؤنڈا وچ، تھوڑی دیر بعد تماشا شروع ہوئی جاسی، پھر دسنے آں شغل۔ ناظرین، تکی سکنے تساں ڈیم فل ہویا تے بن جا لایا نے، گراؤنڈ نے نال بالکل پانی لئی گیا ہوا ہے۔ اے سامنے گراؤنڈ ہے پوٹھا شیر نا، جتھے ایونٹ سارے ہونے پن۔ اے بیل دوڑ ہے، نکے دانداں نی دوڑ ہے۔ اے پانی چڑھی آیا ہوا، بالکل کنارے پر آئی گیا ہوا۔ تے بن لائی کے انہاں رستہ بند کیتے ہوا، تکی سکنے تساں۔ بڑا زبردست ویو ہے۔ اے دیکھو نوجوان نہانے پے۔ پانی بڑی تیزی نال چڑھیا ہوا ہے۔ بس ہن تماشا شروع ہونے آلا ہے، او وی دسنے آں تساں کی۔ دوستو، تماشا شروع ہوئی گیا ہے، ہٹ ہون لگی ہے۔ بڑا ہی زبردست گراؤنڈ بنایا نے، او دسنے آں پھر۔ ہٹ ہوئی گئی ہے جی، ہٹ ہو گئی ہے جی، ہٹ ہو گئی ہے جی۔ اوہو، او چڑھی گئے نے پہاڑی، او تے کسے نے نہ جانے پے۔ لو جی، ہٹ ہوئی گئی ہے۔ کری گیا جی لیک۔ اج نکے دانداں نی دوڑ ہے پوٹھا شیر نے مقام اپر۔ لو جی، ہٹ ہوئی گئی ہے، ہٹ ہوئی گئی، ہٹ ہوئی گئی ہے جی۔ کری گیا جی کلیئر جی۔ نکے داند پر پورے زورا چ نی تے تکی سکنے ہو۔ او جی، ہٹ ہو گئی ہے جی۔ چنگے داند دوڑنے پے جی۔ لو جی، واپس لے گیا بجیا۔ اے ہے ہے، اگے پانی ہے، گئے پانی ہے، گئے جی پانی ہے۔ سارا ڈھلی گئے پانی والی سائیڈ۔ اوہو، بچی گیا، بچی گیا۔ پڑ گیا، پڑ گیا۔ گئے رے دوانے۔ او واپس لے گیا، او بندہ آئی گیا تھلے، اوئے ہوئے ہوئے۔ آ ڈبیا۔ نس گیا باہر۔ لو جی، ہٹ ہوئی گیا۔ چنگا داند دوڑی گیا جی۔ دوستو، ہن آئی گیا بڑی اچی جگہ، او بڑی خطرناک جگہ سی جتھے کھلتے ساں۔ داند اچھنے اسے سائیڈ سن۔ پہاڑی پر آئی گئے، اتھوں بنانے پیا ویڈیو۔ ہو گیا جی۔ اے بے شک ہے، غلط جانا پیا۔ سدھا آئی گیا، سدھا آئی گیا، سدھا آئی گیا۔ لو جی، سٹارٹ ہوئی گیا۔ بھجی گئے داند جی۔ چنگے داند جانے پے جی۔ چنگے جانے پے۔ واہ جی واہ۔ اے واپس ہوسن آرام نال۔ داند چڑھی گئے پہاڑی پر۔ اے بابا گیا نے۔ اے تے چڑھسی پہاڑی۔ چنگے جانے پے نے جی۔ داند چنگے جانے پے نے۔ اے تتے داند جانے پے نے۔ نمبراں چ، نمبراں چ داند جی۔ سدھے ہوئی گئے، سدھے ہوئی گئے۔ بھجی گئے، بھجی گئے، گئے، گئے۔ باہر رہے گئے۔ پیر تے چنگے مار رہے پے۔ او باوے، اس بنے جو، اے گنجا نہیں جڑا۔ اس بھائی آ۔ اے گنجا نہیں جڑا۔ اس غلط ماریا وا۔ اے رخ پرلی سائیڈ پر ہی ہے۔ اے پہاڑی آلی سائیڈ جانا پیا۔ اے مٹ آیا، ابو پیڑا جان آیا، آیا، آیا۔ چڑھسن، چڑھسن اپر۔ اے گئے واپس۔ پوڑی کن دوستا؟ او، اے پہلے گھر آلی سائیڈ جلے دا ہے۔ او، ریس ہن پوڑی نے۔ ہیں؟ آہو۔ بھجی گئے۔ تتے جانے تے صحیح۔ اے ناں کنے دیر ہے باہر۔ ٹھیک جانے پے جی۔ ماڑے آئے نے۔ داند ماڑا سی۔ اے 16 فیر دوئی واری دوڑیا وا۔ پہلی واری چنگا دوڑیا وا۔ F16 تماشے دوئی واری دوڑیا وا۔ گولیاں نال جنا زخمی ہوئی گیا۔ جی دوستو، واپسی ہوئی گئی۔ امید ہے تساں کی اے ویڈیو پسند آسی۔ کائنڈلی ساڑا یوٹیوب چینل ڈڈیال کی آواز، اس کی لائک کریو، شیئر کریو، سبسکرائب کریو۔ اگلی ویڈیو تک دیو اجازت، السلام، تھینک یو۔